فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم ومن أضل ممن اتبع هواه بغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين۔ نی اگاں تئی ہبر اش نہ زرت، گڑا بزاں کہ ہبر ایوکا ہمش انت کہ آ وتی واہشانی رندا کپوک انت۔ و کئے انت گمراہ تر چہ ہما مردما کہ بید اللہ ءِ رہشونیا وتی واہش ءِ رندا بکپی؟ شان اش انت کہ اللہ ناانصافاں ہدایت نہ دنت۔ چہ اے آیتا زبر زانگ بیت، شر زانگ بیت کہ اگاں انسان بے وحی ءِ رہشونیا وتی فہم، وتی عقل، وتی سمجھ و واہشتانی رندا بکپی، الما لازما گمراہ بی۔ و چونکہ انسان ءِ عقل و فہما یک حدے ہا، چودا و دیم ءَ کار کت نہ کن، پمیشا آئی ءَ ہمے حکم دیگ بتگ کہ وحی ءِ رندگیری ءَ بکن۔ و ہمے وڑا انسانانی سوچ و فکر یک نہ انت و اے پیما بے مہارا آیانی فکر اجتماعی فکرے بیت نہ کن و آ جدا جدائیں راہانی مسافر بنت۔ پمیشا آیاں وحی ءِ پابند کنگ بتگ کہ آیانی راہ یکے بہ بی و آیانی اجتماعی زندگی ءِ سرا اثر مہ کن۔ و ہمے وڑا اگاں گمراہیں فرقہانی تاریخ چارگ بہ بی، گڑا اے ہبر زبر زانگ بی، شر زانگ بی کہ آیانی گمراہیانی مستریں سبب وجہ ہمے بتگ کہ آیاں چہ وحی ءَ گیشتر وتی واہشتانی و وتی فکر و ہیالانی رندگیری کتگ۔